السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں محمد وسیم عباس، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل تے فیس بک پیج پردیسی لوگ۔ امید ہے کہ تساں سب خیریت نال ہوسو۔ سب توں پہلے درود السلام، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ، وعلی آلک واصحابک یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، میں مدینہ شریف وچ مقیم ہاں، تے اتھاں ہک مدرسے وچ کم کرنا۔ کفیلاں دا گھر الحمدللہ ڈھیر مکمل تھی ڳئے۔ تھوڑا جیہاں کم باقی ہے، رنگ تے چھت لڳدی پئی، اوندے بعد رنگ تھیسی، اوندے بعد تلے ٹائل لڳسی۔ تے دروازے ماشاءاللہ آئے کھڑن۔ تاں پردیس وچ جیویں کہ ہر بندے کوں پتہ ہے، جیڑھے بندے ساݙے بھرا پردیس ہن، انہاں کوں ڈھیر ہی پتہ ہوسی۔ جیڑھے ویلے انسان دا کوئی فوت تھی ونڄے نا پردیس وچ، ول انسان واسطے بہت ہی مشکل لمحہ ہوندے او۔ تاں ایویں ہک ساݙا دوست ہے، اتھاں نال مدرسے وچ کم کریندے۔ جݙݨ دا اے سندھ وچ ڈھیر معاملات ایہو سویں ہن، سندھ کیا پاکستان، اتھاں تاں الحمدللہ قانون ہن۔ تے ہک ایویں سݨی سݨائی ہے، انشاءاللہ ویسوں تاں ول مزید معلومات تھیوݨ تے پتہ لڳسی ساکوں۔ چھوکرا چھوہر ہک موبائل چا تے کھیݙدا ٻیٹھا ہئی، کھیݙدا ٻیٹھا ہئی یا ݙیہدا ٻیٹھا ہئی، جیڑھا کجھ کریندا ٻیٹھا ہئی شودا۔ تاں ݙو ݙاکو آئن، اوندے کنے موبائل کھسے نے، آئی فون غالباً ہئی، ایویں سݨی سݨائی ایویں ہے۔ تاں آئی فون اوندے کنے کھسے نے، او چھوہر ذری ہوشیار ہے، اوں سئیں وٹا چا تے مارے انہاں کوں، پچھوں موبائل ڈھے پئے۔ تے انہاں تے موبائل اپݨا چا ڳئے، او موٹر سائیکل تے اندر ہی کن بھڄا ڳئے، اڳاں ول پچھاں ہٹے۔ موبائل دوبارہ کھس ڳئے تے چھوہر کوں شودے کوں فیر مار تے اپݨے ہلی پنج تے۔ تاں انسان دی زندگی دی ٻہوں قیمت ہے۔ اے ایہو سویں جیڑھے بیکار بندے ہوندن، انہاں اے موبائل یا کوئی شے وی، موٹر سائیکل ہے، گݙی ہے، دوبارہ بݨ ویندی ہے، لیکن انسان دی زندگی ٻہوں قیمتی ہے۔ تاں میݙا انہاں واسطے، ہر بندے واسطے میݙا پیغام ہے، اگر کوئی، اللہ سئیں ہر کہیں کوں ایں مصیبت کنے بچاوے، اگر کوئی تہاݙے سامݨے ایہو سواں بندہ آ ہی ویندے، بھال اوہا شے پھٹی کرو۔ پیسہ ہے، موبائل ہے، کجھ شے وی ہے، موٹر سائیکل ہے، تاں اے گزارش ہے تہاݙے اڳوں جو ایں ویڈیو کنے سبق حاصل کرو۔ زندگی ٻہوں قیمتی ہے میݙا بھرا۔ تاں کوئی اگر ایہو سواں معاملات کہیں نال بݨدے، بھال او شے ݙے ݙیو، کوئی فائدہ کائنی۔ تاں ایں زندگی دی قدر کرو۔ انہاں دے اڳوں کیا، او موبائل ہی کھس ڳئے، بندہ ہی مک ڳیا۔ اللہ اللہ تے خیر صلا۔ تاں ایں ویڈیو وچ ایہو سبق ہے، ایں ویڈیو کوں زیادہ توں زیادہ لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ اگر فیس بک پیج تے ݙیہدے پئے تاں اونکوں لازمی فالو کرو۔ باقی اللہ سئیں اوں بندے دی مغفرت فرماوے، اساں دعا کریندے سے، اللہ سئیں اونکوں جنت وچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے۔ آمین ثم آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔